هڪ ته ڀاڪر پايون سري ديوي. مون چيو آئون اٿاريانس، مون کي سري ديوي سمجهي ڀاڪر وجهي. جيسين خبر پئي هي سري ديوي ڪونهي، هيء ته ٿلهي ديوي آهي. تيسين آئون ڪنهن کي منهن ڏيکارڻ جهڙو نه هجان. وري ٻئي ڏانهن لوڙهو ورايم ته اهو به ستي ستي چالو هو. عرس چانڊيي جا ڪلام پئي ڳائين، پوء آئون ٿلهيون ٿوڪون هڻي هلي آيس. وڏي ڪم جو ماڻهو آهين يار، توکي ڪم هڪڙو چئون ڪرين ٻيو ٿو. هڪ ته مون کي ويسر جي بيماري آ، مون کان وسريو ٿو وڃي ته مون توکي ڪهڙو ڪم چيو آ. اي سرڪار، توهان کي اهو به وسريو هجي، توهان ان ڪاري جي گهر روز ريوڙيون موڪليندا آهيو. اهو ڪارو ڪير آ؟ ڪارو گوڪو، جنهن جي ماسي کي تون ريوڙيون موڪليندو هئين. ها، هاڻ ته انهن مسڪينن وٽ ايتريون ريوڙيون گڏ ٿي ويون جو ٻه ٽي ڏينهن ۾ ڪارو ريوڙين جو گاڏو لڳائيندو. مون کي چئي ته واري سيٺ کي سمجهاء، روز ريوڙيون ڇو ٿو موڪلي؟ ڪنهن ڏينهن چرس جو پئو به موڪلي، موالي به ته آهي نه يار. ڀلي موالي هجي پر تون اها ڳالهه ڪندين ته ٻڌرائيندين هٿ سان. نه سرڪار آئون ڏس سچو ماڻهو آئون ڪوڙ ڪڏهن ڪونه ڳالهايان مون اڃا تائين بيگم صاحبه کي ٻڌايو ئي ڪونهي ها. ڇا ڪونه ٻڌايو اٿئي؟ اهو ڪونه ٻڌايو آهي ته سيٺ جون هي عادتون آهن. ڏس ڏس هاڻي اهو ڏس پگهار مان ٿو ڏيان يا بيگم صاحبه؟ نه اهو ته توهان ٿا ڏيو نه. ته پوء تنهنجو فرض آهي سچ ڳالهاء بس. ها بس آئون سچ ڳالهائيندو آهيان مون کان بيگم صاحبه هڪڙو دفعو پڇيو. ته؟ چئي ڏي خبر تو وارو سيٺ صحيح آهي؟ مون چيو مون وارو سيٺ جهڙو بدمعاش ماڻهو ٻيو دنيا ۾ ڪير به ڪونهي. بابا تون مون تي ڪک رکي وڃ. ابا ڪک ڪيئن رکان آئون ڪوڙ ڪيئن ڳالهايان آئون. بابا ڪوڙ ڳالهائڻ جي لاء توکي ڇا سرٽيفڪيٽ ڏيان ڇا؟ سرڪار ڏس آئون سچو ماڻهو مون کي هڪڙو دفعو پوليس واري جهليو چئين ڀنگ پيئندو هئين مون چيو نه چرس پيئندو هيان هڻي موچڙو مون کي پوري شري پر مون ڪوڙ ڪونه ڳالهايو. پر توکي هاڻي ڪوڙ ڳالهائڻو پوندو. پر ان ۾ منهنجو ڪهڙو فائدو؟ 5000 رپيا پگهار تي مٿي به ڏيندوسانء ۽ بونس هر روز خرچي به ملندي 500 رپيا. هر روز 500 رپيا ڏبي ها پر پگهار ۾ 5000 مٿي. ڪوڙ ڳالهائڻو پوندئي. ٺيڪ آ سرڪار اڄ کان وٺي بصر بادشاهه ڪوڙو آ. ها ائين ته مان بچاء ٿيندو منهنجو تڏهن نه ته جي تون سچ ڳالهائيندين ته مون کي روز گهر پاتر کان. نه ڳالهه ٻڌ نه توهان کي خبر آ ته توهان وٽ نوڪري کان اڳ آئون ڇا ڪندو هوس. اهو ته توکي خبر هوندي نه. آئون ٻٽاڪ يونيورسٽي سنگاپور ۾ انگلش جو پروفيسر هوس. هل ايڏو پروفيسر انگلش اچئي ٿي. توهان ڪونه ٻڌي آهي. ڪڏهن ٻڌائي ڪانه اٿئي. ڳالهايان؟ ڳالهاء. My name is Basar Badshah Khan. You are very پراڻو سامان. ماء اڳوڻو ڪاروبار واز the cell of ديسي ڀينڊا اينڊ پتائي گجر. I am drinking for نيراني ڏڌ جو پيالو اينڊ ديسي ٺرو. ڳالهاء. ڏڌ جو پيالو سمجهه ۾ اڳتي الائي ڇا هو. بس سرڪار اها ئي ته انگلش آهي نه. ۽ توهان کي خبر آهي ٻٽاڪي يونيورسٽي سنگاپور ڪٿي آهي؟ اها گجي جي پاسي ۾ آهي. من اهو هتي ويجهو؟ ها هتي ويجهو توهان کي خبر ئي ڪانهي. پوء ته يار مون کي به داخلا وٺڻي پوندي. بس هاڻ توهان اڄ کان وٺي جيڪڏهن منهنجو ڀتو به وڌايو آهي پگهار به وڌائي آهي ته اڄ کان وٺي بصر بادشاهه ڪوڙو آهي. بس مون کي کپي به اهو بصر بادشاهه ڪوڙو. بس خيال ڪريو توهان کي ڪتو ٿو کائي. ها ڪٿي آ ڪٿي آ. ڪنهن چيو؟ تو چيو نه. آئون ته ڪوڙو آهيان نه. آئون هاڻي ٺپ ڪوڙو آهيان. سرڪار مون کي هڪڙي سائيڪل وٺي ڏيو. سائيڪل ڇا جي لاء؟ اهو سائيڪل تي رنگ ڪري لکائي ٿو ڇڏيان غريب جي پيجارو ۽ ٻيو هي ٻه ٽي ڪجهه ڪاغذ آهن اهي زڪوات جا ڪاغذ آهن زڪوات وٺڻ ويو هوس مون کي چيائون ڪنهن اشراف کان صحيح ڪرائي اچ توهان اشرافن جي لسٽ مان نڪتل ته ڪونه آهيو نه؟ نه نه مان صفا ٺپ اشراف هر ماڻهو مون کي عزت سان ملندو آ. بس ته پوء هي ڪاغذ آهن اهي مون کي صحيح ڪري ڏيو ته مون کي زڪوات ملي. ڪنهن غريب جو ڪم ٿئي ته منهنجو فرض آ مان صحيح ڪيان پر هاڻي مون کي ٻڌاء صحيح ڪٿي ڪٿي ڪرڻي آ. صحيح هڪڙي هتي مٿي ڪر. هڪڙي هيڏانهن وچ تي. هڪڙي هيڏانهن هيٺ. ڪم پڪو ڪر. ها ڪاغذ مون کي ڏي. هل هاڻي هي پٽ خالي ڪر. ڇو؟ ڇو ته اهي تنهنجي پراپرٽي جا ڪاغذ آهن، تنهنجي ملڪيت جا ڪاغذ آهن. تو لکي ڏنو آهي ته اڄ کان وٺي هن ملڪيت جو مالڪ بصر بادشاهه آهي. پوء اهو دوکو آ، فراڊ آ. فراڊ ڪنهن ڪيو؟ تو. ها، آئون ته ڪوڙو آهيان نه. يار هي ڪهڙو ڪوڙو آ، منهنجو الهه تلهه کنيو ٿو وڃي. بصر بادشاهه ڪجهه رعايت ڪر، ڪجهه رعايت ڪر. السلام عليڪم موالي. وري ڇا ٿيو؟ يار. جي. تو ڀنگ پيئي؟ ڀنگ پيتي جي ڪڏهن ڦيٿا ئي ڦري ويا اٿس. وتي پئي ناليء ۾ نچندي، ڳائي پئي جمالو وات مان ڊسڪو وهيو پيو وڃيس. اهي ته ڀنگ جا ڪارناما آهن. ڪڏهن توکي جهليان ٿو ته گهڻو نه پيئندي ڪر. جاني. جي. ڀنگ پيا اچنس ڪئي. وري به پيئندينء ڇا؟ اڙي يار هي جيڪي ڀنگ پيئندي اها وري ڪن ڪندي. ان ڪري چوان ٿو ٿورو ڀنگ کان بچ. جيتري پيتي اٿئي نه ايتري صحيح آ. ها. تو جو ڀنگ وڏي آ ڀٽاري آ. ها. ڀنگ ڀٽاري آ. کير گهرجان. ڀنگ ۾ کير وجهڻ ٿو، توکي ٿا ڏوهان جا. عقل ڪونهي جا ڀنگ ۾ کير وجهنداسين يا ته کير ڦٽي ويندو يا ڀنگ ڦٽي ويندي. کير کي الڳ ٿا رکون، ڀنگ کي الڳ ٿا رکون. گهوٽي ته آهين. گهوٽڙي ته لازمي آهي، جيترو گهوٽبس اوترو ڪم پٽيندي. بادام پستا. اري اهي نالي ۾ هوندا آهن، تنهنجا پستا ۽ بادام توکي پوء خبر پوندي جڏهن. هي ڏينهن جھڙالو لڳو پيو آهي. ڳالهه ٻڌ. جي. ڀنگ روئي گهوٽي پي. ها ڀنگ گهوٽي پي. اڙي هي اوهي هيٺ هيٺ ئي. جيڪو ڀنگ گهوٽي ڇاڻي پيالو اچي اڳيان رکندو آهي چوندو آهي استاد ڇڪ ڪم کي. ڳالهه ٻڌ. ها. چئون پيو ڀنگ ڦٽاري ڪونهي. باقي. شراب ناهي. تون ڀٽاري آهين، ڀنگ ڀٽاري ناهي. نئين آهي ڇا اڃا رواجي ٿئي ڇا؟ ڳالهه ته ٻڌ. جي. گهوٽي گهوٽي. کلي آ. نه بس ٻه منٽ هولڊ ڪر. گانو آ گانو. هي اصلي جيڪو آ جنهن ڀنگ گهوٽي ڇاڻي آ نه ان کان پڇون ته ڀنگ ۾ وڌئي ڇا؟ بادام هوندا. ابا هيڏا تون مون واري پاسي اچ. تون نه تون هولڊ ڪر هولڊ ڪر. ڀنگ ۾ ڇا وڌئي جو ڇوري جا ڦيٿا ئي ڦري ويا آهن. ڀنگ ۾ محبت جون گوريون ملايون آهن. محبت جون گوريون ها. بادام بادام ٻڌئي؟ ها بادام بادام. پستا پستا ٻڌئي؟ اهو رڳو ٿوم جي تڙڪو ڏنو اٿس. ۽ تون من هن تي عاشق ڪيون ٿيا اندروني طرح سان. اهو عاشق آهيان مگر سگهي ڪونه ٿي ڏي. سنگل تڏهن ڏيندي جڏهن تون اهڙي حد پيالا پيارينديس. هي ته راڄ کي سنگل ڏيندي. يار اٿ. نه نه وارو ٿو ڪريان آئون لڳو بس پوء هاڻي تون ڪم کي پٽ، مان به ڏسان ٿو ته ڪيترو ڪم کي پٽي ٿو سگهين. سامان سو برس ڪا بلڪي خبر نهين. بس هما هون اهو حڪم مون کي ڏي. استاد ڪلام هلاء ته مان هن ٻنهي کي ڏسان ته ڪيتري ڀنگ گهوٽي ٿن ڪيتري ڇاڻي ٿن.